مان ڪيان يار. اڄ مريضن جو مرض وڌندڙ ئي رهي ٿو. دوا ڏيندڙن کي مريضن جي پئسن جو پاڪيٽ وڻندو آهي. دوا ڏيندڙن کي مريضن جي پئسن. سياست به منجهيل داستان آهي. سائين معاف ڪجو. سياست به سياست به منجهيل داستان آهي. اليڪشن ۾ جنتا جو ووٽ ۽ پوء صرف نوٽ وڻندو آهي. ڪيا بات هي ڪيا بات هي. اليڪشن ۾ جنتا جو ووٽ پر پوء صرف نوٽ وڻندو آ. اصيلن کي ڪورٽ ۾ انصاف ملي يا نه ملي. اصيلن کي ڪورٽ ۾ انصاف ملي يا نه ملي پر وڪيلن کي اصيلن جي ڏنل في مان ٺهيل ڪارو ڪوٽ وڻندو آ. ان مان ٺهيل ڪارو ڪوٽ وڻندو آ. لهري ڪلجڳ ۾ پئسو ئي پرميشور آهي. لهري ڪلجڳ ۾ پئسو ئي پرميشور آهي. ناڻو ڀل ڪارو هجي پر ان مان ٺهيل سهڻو فليٽ وڻندو آهي. واه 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 ڪيا بات هي. اڄ جي حالتن تي سٺي طنز اسان جي لهري صاحب ڪئي آ. ڪوڙ مان چوندس سندس ڪويتا جي لاء ڪوڙ کي سچ بڻايو وڃي ٿو اڄڪلهه.